السلام علیکم ویور، امید ہے کہ تساں سارے دوست ٹھیک ہوسو۔ ویور، سویر سویر the time ہے، یقین کرو اڄ سردی ٻہوں زیادہ ہے۔ ایں ٹائم میں لوکار وی پاتی کھڑاں اور تھل دے وچ تاں خاص طور زیادہ سردی ہوندی ہے، کیونکہ صبح صبح اتھاں ریت ہوندی ہے، ریت ٹھر ویندی ہے۔ جیڑھی پچھوں تہاکوں ݙسدی پئی ہے ٹرالی لوڈ تھئی کھڑی ہے، اے ݙوجھی تریجھی ݙیہاڑے لوڈ تھئی کھڑی ہے۔ تساں میݙے ولاگ پچھلے ݙٹھے ہوسن، اساں لوڈ کیتی ہئی، کیونکہ اتھاں ساکوں گݙی ہئی ضرورت۔ اتھاں ہل وی مارݨے ہن اور پھٹا وغیرہ سارا گݙی دا کم ہئی۔ الحمدللہ اڄ کم سارا کمپلیٹ تھی ویسی، اتھوں ٹرالی وی چھک ویسوں اور جتھاں کہ میں ایں ٹائم ٹٻے دے اتے کھڑاں، اتھاں پاݨی وی اساں ݙیسوں۔ بلال اور چاچا ظفر ایݙو پیٹر چلیندے ودن، او ݙوجھی گندم کوں پاݨی لیندے ودن۔ بعد جیڑھا اساں اے دھکے والا سسٹم کیتی کھڑے نا، اتھاں اے پیٹر سیٹ تھیا پئے، اتھاں اساں پاݨی لیسوں۔ تہاکوں صبح صبح اے وی ݙکھیناں اور اگر ول میݙی چھوٹی جہی ریکویسٹ ہے، چینل تے نویں ہوے تاں سبسکرائب وی کرو چا اور ویڈیو کوں لائک وی کرو چا۔ ویور، اساں صبح صبح سردی دے وچ اٹھدے ہیں، ولاگ بݨیندے ہیں، لیکن تساں سپورٹ اور پیار محبت کوئی نہیں وے کریندے پئے۔ خیر، ساݙا کم ہے ولاگ بݨاوݨ، اساں بݨیسوں۔ بالکل ہی صبح صبح the time ہے، تہاکوں ݙسدا پیا ہوسی، کوہیڑ وی، دھند وی نظر آندی پئی ہوسی۔ اور چاچا ظفر ایݙو آندا پئے، پیٹر کوں گیڑا ماری آندے، کھاد بعد وچ چھٹیسی۔ چل ڳئے؟ پیٹر چل ڳئے؟ ویور، اے جرسی شرسی مونڈھے تے رکھی ودے، ہݨ تائیں لاوݨے پاݨی ہے، جرسیاں کوں لہاوݨیاں پوسن۔ اور بلال او اتھاں آندا پئے، میں تھوڑا زوم کر کے تہاکوں ݙکھیناں، اے وی چائی، اے وی پیٹر چلوائی آندے۔ اے آ ونڄے والی کن کوئی حال حویلا پچھدے ہیں۔ حال ہݨ کیا کریندا پئیں؟ ہاں۔ بس ٻیٹھے ہیں۔ تے لوکار کیوں ویڑھی ودیں؟ پالا ہے، پیٹر چلاوݨ ڳیا۔ حالانکہ ہݨ ہلکا ہلکا سورج وی نکتھا کھڑے، پالے دی شدت وی وت وی کمی کوئی نہیں آئی۔ ہݨ بلال وی پہنچ آئے۔ ابو کھیر گھدی آندے، چاہ وی بݨینے ہیں۔ ایندا اور چوکھا ٹائم لڳسی۔ اے چاول اساں کھاندے ٻیٹھے، رات پکایا سے۔ 2-3 گھنٹے لڳ ڳئے۔ اساں ہݨ بݨیندے پئے ہیں چاہ، دیگڑی وی چڑھی کھڑی ہے، نال اوندے پتی وی پئی ہے تھئی، اور ایݙو سامݨے فرشے تے گلاس کھیر دا پئے، اور بقایا اتھاں پئے تھیا ممبرا، ممبرا دھوتیا، ممبرے دا کم اہم ہے۔ اور صبح صبح حالی اساں ناشتہ کوئی نہیں کیتا، ہلکے ݙاڈھے کوئی چاول کھادے سے، زیادہ کوئی نہ۔ تاں اوں توں پہلے اساں ہݨ چاہ پیندے پئے ہیں، ول فریش تھی ویسوں، جیڑھا ہی کم دھندا ہوسی انشاءاللہ کریسوں۔ اڄ ولاگ مزیدار تھیوݨ آلے، کم دھندے وی اڄ مک ویسن، پچھے اساں فری ہوسوں، اݙݨ آلا ساݙا کم ہوسی۔ چاہ وی پیویندی پئی ہے، ایݙو چاچے کوں وی چاہ اساں ݙے ݙتی ہے اور ایݙو بلال وی چاہ پیندا کھڑے۔ او ہیلو، چاہ پیندے وے تاں آ ونڄو۔ اے ایݙو ݙو ڄݨے کھڑے، انہیں کوں سݙیندے کھڑے، آؤ چاہ تیار ہے۔ بس ہݨ چاہ پیندے پئے ہیں، ولا کم دھندے اچ اساں لڳدے پئے ہیں۔ کم کرݨ مشکل ہے پیا، کیونکہ ریت ہے، ٹھڈی ہے سویر نال۔ اساں گھنٹہ ݙو لیٹ تھی ویسوں، پچھے وت کم کرݨ سوکھ تھی ویسی۔ ساݙے بور تے تبصرے تھیندے پئن، ایݙو چاچا وی آیا کھڑے ݙیکھݨ کہ کیویں لائی پئن اتھوں بھئی تلوں پاݨی کیویں گھن آسن۔ اور ایݙو ݙو ڄݨے ٻئے وی آندے پئن، کجھ حال حویلا پچھدے ہیں کہ اساں کامیاب ہیں یا ایویں کوڑ تے کھڑے ہیں۔ کوئی تساں ݙسو سہی، چیسی سہی پاݨی؟ پاݨی چیسی، ہاں۔ پکی؟ ٹھوک کرے چیسی پاݨی۔ اساں اے پہلی دفعہ لیندے پئے ہیں۔ نہ ہوئے ملک، پاݨی ٹھوک کے چیندے۔ اچھا، چاچا منظوری آیا کھڑے تماشا ݙیکھݨ، ساکوں آکھیس میں سویر نال اڄے تھݙا کھا آیاں۔ تے تساں چلایا ہے نہ، میں کہ ٻاہر ݙوپہریں چلیسوں۔ ہاں۔ ویور، پاݨی لڳا پئے اݙو کݨک کوں، او لڳ ونڄے پچھے ہی کھال اچ پاݨی سٹیسوں، اوندے ذریعے بورنگ پاݨی چیسی تے ول اساں ہی ٹٻے تے گھن ویسوں۔ فائنلی ویور، ساݙا کم تھی ڳئے کمپلیٹ۔ اساں شاپر وی لا ݙتے، ڈریوری وی تاں کل سیٹ تھئی کھڑی ہے اور تلوں پوڑی رکھ ݙتی سے۔ کھال ہے بنے سارے ٹنا ٹن ہن۔ اور ہݨ پیٹر کوں گیڑا ماری کھڑے ہیں۔ الحمدللہ اساں چاہ وی پی گھدی ہے اور ناشتہ وی کر گھدے سے۔ اوں توں بعد اساں کھالے بنے بݨائن اور ڈرائیوری دے اتے شاپر فٹ کیتے سے۔ ہݨ پیٹر کوں گیڑا وی مار ݙٹھے سے، اے وی بالکل فٹ ہے۔ اوں توں بعد صرف چند سیکنڈ بقایا ہن، جیڑھا کہ ݙوجھے پیٹر توں اساں پاݨی گھن آوݨے ہیں، اوندا ہک کیارا پلیندے کھڑے ہیں، پچھے اݙاہیں اوندا ولا ݙیسوں۔ ساݙی کوشش اے ہے کہ پہلے گیڑے تے پاݨی چائی ونڄے، ول اڄ کم ساݙا کمپلیٹ تھی ویسی، ٹٻہ ساݙا بالکل آباد تھی ویسی اور پاݨی وی چڑھ ویسی۔ ہݨ ایں ٹائم اساں ٹوپا لیندے کھڑے ہیں، ہک گیڑا مارے سے اساں کہ اے نہ ہووے پاݨی وی آ ونڄے تے پیٹر سٹارٹ نہ تھیوے، لیکن الحمدللہ اے کم تاں تھی ڳئے کمپلیٹ، پیٹر وی سٹارٹ تھی ویندے۔ ہݨ صرف چند سیکنڈ بعد تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ اساں ٹٻے تے پاݨی کیویں گھن آنے ہیں۔ ہے، کم ٹنا ٹن کیتی کھڑے۔ او، بس ایویں 5 منٹ دی دیر وی ݙیکھیں وت۔ ہݨ ٹوپا لیندا پئے۔ ہاں۔ ایݙو اے علاقے والے وی تماشائی وی آندے کھڑن، فجر وی آئن، لیکن حالی دیر ہائی ساکوں۔ الحمدللہ ہݨ اساں اے ݙٹھے وے شاپر لائے سے، شاپر ولا تلو پوڑی لا ݙتی سے اساں کہ انہاں شاپر تے وزن جو اسی ڈھائے نہ ونڄے تلے۔ ولا سدھا ہی ݙہیں ٹٻے دو گھن ویسوں پاݨی۔ الحمدللہ پچھے کم تھی ویسی۔ اور ابو پھوشاں چائیاں تے اے تقریباً وچ سٹݨے ایں پکھے دے وچ، پاݨی سٹیسوں اور پھوشاں وی سٹیسوں۔ پچھے پاݨی چیسی آسانی نال۔ پاݨی چھٹا آندے، اساں کھالے کوں ٹنا ٹن کریندے پئے ہیں، کیونکہ اساں دے اتوں نہ ول ونڄے، سدھا اوں جاہ تے ونڄݨے، بورنگ پیٹر اتھاں لڳا پئے۔ اور ایݙے ݙوجھے کھالے چوں پاݨی آوݨے ݙوجھے پیٹر دا۔ اور بلال ایݙو کھالے کھلا کریندا پئے۔ اے وارے پاݨی ویندا پئے، کھݙا فل تھیسی تے پچھے اساں گیڑا مریسوں، کیونکہ پاݨی نہ چیسی۔ ہݨ انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئن۔ بلالا سڳو تو کھڑے ہی گیڑا مارݨے۔ ہݨ پاݨی سٹیندے پئے ہیں اور ایݙے توڑ کھالے تک ڳیا کھڑے۔ اے فل بھریا کھڑے، کھوئی شوئی بھری ڳئی اور پاݨی دا ہݨ کم ہے بس۔ واہ واہ، واہ واہ۔ ویوارے پاݨی سٹیندا پئے، پاݨی دا سارا سٹائل ہی ویجن گیڑا مارݨے۔ آ نہیں ڳیا، کوئی نہیں آیا۔ تھوڑا تھوڑا اچا چا، اچا، اچا۔ کھڑا ہے، نویں کݨک اڄ چھٹی کھڑے ٹٻے دو تے پاݨی لیندے پئے ہیں۔ چاچا منظور ݙو ݙو چولا لہا کریں تے بنیا اے او بھنڈا کھڑے چچاں۔ بلال آئی ݙو ڳنڈھا ݙیندا پئے، ایݙے ݙیکھ، اے نویں کیارے کوں ٹکیندا پئے۔ ویوار یقین کرو، اڄ اساں ٻݙ پئے ہیں، اتنا اساں زندگی اچ کݙاہیں وی نہیں ٻݙے جیڑھا اڄ ٻݙے ہیں۔ ایݙو پیٹر بند تھی ویندے، اور اگر اوکوں حفاظت کروں تاں کوئی نہ کوئی کھالا ٻنا ترٹ ویندے تاں ولا بند کرݨا پوندے۔ اڄ بس اتنا ذلیل اساں کݙاہیں وی نہیں تھئے جتنے اساں کم کیتن، دھندے کیتن، اور ساݙے کیارے ݙو ایݙو بچے پن، ہک اݙو بچا پئے۔ جتنے اساں کم کیتن نا، یقین کرو اتنا میں کݙاہیں وی نہیں تھکیا، اور نہ ہی میں اڄ ولاگ بݨا سڳیا۔ اساں چار بندے آسے بھڄ بھڄ، کہیں ویلے پیٹر دو تھی، کہیں ویلے ایں پیٹر دو تھی تے کہیں ویلے اوں دو ونڄ، کہیں ویلے ٻنا ترٹ ڳئے تے کہیں ویلے کھالا ترٹ ڳئے۔ میں ویڈیو وی نہیں بݨا سڳیا۔ اساں ہݨ سویر دے، یقین کرو، 4 کنالاں رقبہ اساں پلاوݨے تے سویر نال صبح صبح اٹھیاسے، اے کم دھندے کر کر ہزیج ڳیاں۔ لیکن اوندے باوجود ہی ساݙا اڄݨ پاݨی نہیں تھیا۔ کہیں ویلے ایݙو پیٹر پاݨی نہیں چیندا، کہیں ویلے سائیں ریت پئے ڳئی ہے، کہیں ویلے پٹا ڈھہہ ڳئے۔ خیر، ہݨ ݙو کیارے ترائے بقایا ہن، وت سائیں پیٹر بند تھی ڳئے، اوندے وچ ریت پئے ڳئی ہے پائپ دے وچ، او کھلیندے پئے ہیں تے وت کھݙا منڈھو کڈھسوں تے ولا پیٹر سٹارٹ کریسوں۔ اڄ تاں میں ناشتہ تاں کیتا ہا، لیکن ݙوپہریں آلی روٹی وی کوئی نسے کھادی۔ ٻیٹھے ہیں ٻئی کم وچ، میݙے ڄنگھیں اچ ہی درد ہے بھڄ بھڄ۔ تساں تاں آہدے سو ٻادھی مریندا کھڑے، اے کم تاں تھیندے رہسن۔ ہݨ اساں ولا نٹ کھلیندے پئے ہیں، وت کھݙا مریسوں، اوکوں ریت کوں صاف کر کے تے پچھیں ولا کوشش کریسوں کہ کیارے پیچ ونڄن اور سٹارٹ کر ݙیوں۔ اے ہݨ شاپر دے وچوں ریت کڈھدے پئے ہیں۔ اے کھالے دے وچوں ڈرائیوری چا چا ایں شاپر اچ دٻی رہ ڳئے تاں شاپر بھریچ ڳئے۔ ہݨ پیٹر وی اساں بند کیتی ٻیٹھے ہیں۔ ہݨ ایہا ریت نہیں نکلدی۔ ایہا نکل ونڄے نا ولا کم آسان ہے۔ اڄ پاݨی بالٹی بھرا بھائی۔ اڄݨ ساݙا پاݨی کائنی تھیا، اے ݙو کیارے پئن۔ اساں ہݨ تھک ہٹ کے اے کم رکھ ݙتے اور اساں ویندے پئے ہیں۔ ہݨ اتنے اساں تھکے ویندے ہیں، فرشا وی چھک آیاسے، ایکوں نسے چھکویندے۔ اساں کھڑائی ویسوں، گݙی ٹرالی تے ویسوں۔ الحمدللہ، خیر، تھوڑا ٻہوں کم تھی ڳئے۔ اے اتھوں شروع کیتے سے، سارا اے پلا گھدے سے اور بقایا اینڈ تے اے ݙو کیارے پئن، اے رہ ڳئن۔ اور ایݙو ہک سڑک تے ݙو کیارے بݨائے سے، تہاکوں او ݙکھینداں، او بقایا پئن تھئے۔ خیر، اے معاملات اے تاں اوچ نیچ آ ویندی ہے۔ اے ایویں اتھوں پاݨی گھن ونڄݨے سے، اے کل انشاءاللہ ولا چلیسوں۔ اڄ ساݙا کم ادھورا رہ ڳئے۔ اور مزے دی ڳالھ اے ݙیکھو، اے ریت دیاں ٹڳیاں پئے شاپر اچ ہن پیاں، شاپر اچ جمع تھی ڳئے، بورنگ تے پیٹر اے تلو چیندا رہ ڳئے۔ اے کبا خراب تھی ڳئی، اتھاں فلیکس وال اساں لیسوں۔ تھوڑا ٻہوں کم بقایا رہ ڳیا، واپس اساں گھر ول آیاسے، لیکن الحمدللہ اڄ کم میں مکمل کر ݙتن۔ آئندہ بالکل فری ہوسوں پئے، چھوٹے موٹے کم تاں ہوسن، لیکن ایں طرح دے مشکل اور سخت کم نہ ہوسن، ہلکے ݙاڈھے ہوسن۔ کوئی ٻکریاں کوں میں ہݨ ککر وی مار سٹی، اے ہݨ چردیاں کھڑین۔ ایݙو اسد ودے تھی، حال اسد اوئے؟ ݙنڈیار ہیں، کیا ہوئی؟ ہاں؟ ٻول ہواں، ٻال تصویراں کیا کرین؟ تصویراں بعد وچ ݙیکھ گھنے۔ اور ݙو ٻکریاں ہن پیاں اور ݙو میݙے لیلے ہن۔ کیا کرینے اوئے؟ اے مال لشکنا۔ کتھوں چائی وینے؟ اے ݙتی میرا ہمسائے دے پاروں۔ تیݙیاں دھوڑاں، ریڑھی کتھوں آنی ہے؟ ریڑھی ہمسائے دی ہے۔ اچھا۔ ہاں۔ وت توں وی ویندا پئیں۔ ونڄ، اچھا، ونڄ۔ اتھائیں اڄ دے ولاگ دا اینڈ کریندا پیاں۔ انشاءاللہ زندگی باقی تاں تہاݙا بھرا ول حاضر تھیسی نویں ولاگ دے نال، نویں جوش و جذبے دے نال۔ ایں ٹائم اجازت ݙیو۔ اڳلے ولاگ نال انشاءاللہ ساݙی کوشش ہوسی سب توں اچھا ولاگ آوے، لیکن اگر تساں چینل تے نویں ہیوے تاں سبسکرائب وی کرو چا اور ویڈیو کوں لائک we کرو چا۔ ایں ٹائم اجازت ݙیو، ملسوں نویں ولاگ نال، نویں صبح نال۔ اللہ حافظ۔